آئون موجود آهيان هن وقت رونتي جي علائقي ۾ جيڪو گهوٽڪي رونتي ۽ گهوٽڪي جا علائقا آهن جيڪي ڊرنگ ملوڪ واري ۽ رونتي جا ملن ٿا اتي موجود آهيان ڳوٺ نور محمد شھر آهي جنهن تي تقريبن اوهان ڏسو پيا ڪيمرا جي مدد سان ته هي تقريبن هي جيڪو سڄو وهنوار آهي اهو ٺپ ٿي ويو آهي وڻن جو فصل تباهه ٿي ويو ان بابت علائقي واسي آهن انهن سان ڳالهه ٻولهه ڪجي ابا توهان ڇو بيٺا آهو اسان بيٺا آهيون واڙ ٻڏي آ جي صفا حالت لڳي پيا گهر بار ڪري پيا باقي نمائندا به الله حياتي ڏيندن الله دوزخ ۾ جاء ڏيندن تڪيو ڪنهن ڪونهي بکي پيٽ ننڍڙا صغير پاڻ ويٺا آهيون. ابا هي نمائندا بيٺا جو توهان سان گڏ. سائين ڇڙو نمائندا بيٺا آهن اهي ڪاڏي آهن جيڪي وانٽ وٺي پئي ها وونٽن وارا نمائندا. بابا اسان جي اپيل آ انهن کي جيڪي وانٽ ڏنا سي اسان جو وڌيڪ نه پڇن سهي مري ويا وونٽ ڏنا ڪنهن کي هيو اها سمجهه آهي. ها ڏنا سي ان کي وڏو غلام حسين هو ها ۽ مٿيان وونٽ ڏيندا مهرن خانن کي ڀوتار شهريار کي اپيل آ بابا پنهنجو راڄ هوندو اسان کي گار ڇو ڪيو ٿا. انهن کي جنهن کي توهان وونٽ ڏيندا هو انهن کي اپيل ڪهڙي ڪندو؟ انهن کي چونداسين پر اهو کوهيو هاڏ گوڏ ڀڃائين جو ناهي ڪڍندا ٻاهر. ها اهو هاڏ گوڏ ڀڃين وڌيڪ نه دال نه هي ٻال ڪاڙي وڃن سگهڙا بابا هي حالت گار ڪري پيا آهن حقيقت هي فصل ٻڏي آ اسان وڃون ته وڃون ڪاڏي. هي سيلاب جو پاڻي آهي يا برسات جو؟ سيلاب جو سائين. معنيٰ برسات برسات ۽ سيلاب وچڙي ويا آهن. وچڙي ويا بلڪل سر. آئون ويٺا آهون ائين کٽن جي هيٺان گنديون سجيون ويٺا آهون گهر ٻار ڪري ويا تنبو ئي ناهي منهنجا بندوق لڳل اٿن پاڻ به پيا آهن ننڊ بابا الله توهان کي خوش ڪندو اسان جي مدد ڪيو خدا ڪرڻ مدد ڪيو بابا اسان جو مال لڙيو ٿا ٻال صغيرا ڪاڏي وڃون.